ناظرین آداب پیش خبر گڑ خاص خبرن پیٹھ اکھ نظر لیفٹیننٹ گورنر منوج سنہا سندس صدارتس مز انتظامی کونسل میٹنگ پیسنجر ٹیکسس مز 50% چھوٹس منظوری سبسڈری ٹریننگ سینٹر ہمہامی بی ایس ایف کین 459 رنگ روٹن ہن پاسنگ آؤٹ پریڈ ایل جی سند مشیر آر آر بٹناگرن کر ملٹنسی ست لڑنس مز بی ایس ایف کی رولک تعریف جموں کشمیر سان یہ درست ملکس مز پگہ مناو عید الفطر تقریب ساری انتظام مکمل وزیر اعظم ویت یورپ کین ترین ملکن ہندس دور کس گڈنکس پڑاوس مز برلن بھارتی نفرو کور نریندر مودی اس شاندار استقبال پیش چی خبرن ہنس تفصیل لیفٹیننٹ گورنر منوج سنہا سندس صدارتس مز آز سپز مز انتظامی کونسل چی میٹنگ مز آئی عوامی مقصد خاطر زمین منتقل کرنے چی ریونیو محکم چی تجویز منظوری دن کونسلن چی برزل کالنی مز اوور ہیڈ ٹینک تو ریپڈ سینڈ فلٹریشن پلانٹ تو پلوامی پی ایچ ای ڈویژن دفتر قائم کرنے ان خاطر شکنال زمین جل شکتی محکمس منتقل کرنس منظوری دژمژ انتظامی کونسلن چھ مزید شیت کنال زمین منتقل کرنس تہ منظوری دژمژ یمن مز چھ رکھ اشم سمبلچ 30 کنال زمین حاجنچ 20 کنال تو بنڈ پورچ 30 کنال زمین مکانات تو شہری ترقی محکمس منتقل کرن شامل تاکہ ٹھوس ژھٹس بہتری اند بور دن خاطر ہیکن ڈمپنگ سائٹ قائم کرن یت بیس اکس اہم فیصلس مز ایڈمنسٹریٹو کونسلن اولی اپریل 2021 پیٹھ 31 مارچ 2022 تام مختلف گاڑین پیٹھ عائد کرنے ین والس مسافر ٹیکسس مز 50% چھوٹ دنس منظوری دژمژ امی فیصلہ سیت سپدی تمن کمرشل ٹرانسپورٹ آپریٹرن ہنز جائز مانگ پور یمو ملک گیر کووڈ لاک ڈاؤن تو بندشن دوران پبلک ٹرانسپورٹ بند روزنے کن نقصان تلمت چھ یسو کمرشل گاڑین ہندو مالکو یمو امی وقت خاطر پیسنجر ٹیکس گوڑے جمع کرنومت چھ تہند 50% مسافر ٹیکس یہ نوس مالی ورس یعنی اور اپریل 2022 پیٹھ 31 مارچ 2023 تام ایڈجسٹ کرنے ایل جی سند مشیر آر آر بٹناگرن کور آز سبسڈری ٹریننگ سینٹر ہمہامہ تتھین 459 رنگ روٹن ہن پاسنگ آؤٹ پریڈ پیٹھ تقریر یمو تربیت نش فارغ سپدت بی ایس ایف جوائن کور مشیر یم تقریب پیٹھ خاص مہمان تہ اس کور پریڈ ہند معائنہ ات موقع پیٹھ وون پنس تقریرس دوران تمو زی بی ایس ایف یس زن بچاوچ گوڈنچ لائن چھن صرف سانین سرحدن ہن اثردار نگرانی کران بلکہ ام فورسن نبرم ملکن ہن پشت پناہی واجنہ دہشت گردی ہند مقابلہ کرنے تو ملٹنسی خلاف لڑنس مز ٹھیکن لائق رول تہ ادا کورمت رنگ روٹن خطاب کران کر آر آر بٹناگرن پاس آؤٹن ہن خود اعتمادی ہنر مندی تو جان تال میل مظاہرہ کرنے باپت تہند تعریف تمو کر بی ایس ایف بطور کیریئر آپشن ثارن باپت رنگ روٹن ہند تعریف تو یمن پیٹھ دتک زور زی تم کرین ہمت تو جذبہ سان لکن ہنز خدمت پولیس فوج تو سی آر پی ایف ایک مشترک ٹیمن بنو آز پلوام ضلع کس راجپورہ سڑکہ پیٹھ اک آئی ای ڈی موجود آسنے کس بارس مز پائی لگنے پتہ سو ناکار پولیس ذریعہ مطابق اس یہ بورودی سرنگ اکس ڈبس مز تھاونہ آمت تو یہ وچ اکہ گشتی پارٹی یم پت بم ناکار بناون ول عملن یہ کن نقصان ورائے ناکار بنو پولیسن چھ ات سلسلس مز اک کیس درج کرت چھان بین شروع کرمت جموں کشمیر سان چھ درست ملکس مز پگہ لوکچہ عید ہن تقریب چید چک چاو سان مناو یوان آز چھ ماہ مبارکک پتم دہ تو عید الفطر چھ ماہ رمضان رت اند واتنس پیٹھ مناو یوان لوکچہ عید ہندس سلسلس مز سپدن درست وادی ہندین عیدگاہن مسجدن زیارت گاہن خانقاہن تو امام باڑن مز عید نماز ہند بڑ بڑ روح پرور اجتماع منعقد وادی مز سپدی ساروی کھت بڑ تقریب آثار شریف درگاہ حضرت بل یت عید نماز ٹھیک 10:30 ادا کرنے یہ آثار شریف شہری کلاش پور سپدی عید نماز 9:00 ادا یل زن آثار شریف جناب صاحب صوبر زیارت مخدوم صاحب تو زیارت حضرت میر سید یعقوب صاحب سنوار عید نماز صبح 10:00 ادا کرنے یہ زیارت پیر دستگیر صاحب خانیار زیارت شریف سید علی علی بلخی پکھرپور تو زیارت پیام الدین ریشی صاحب نے یہ عید نماز 9:30 پڑھنے تواریخی خانقاہ مولا سری نگری عید نماز 10:00 تو زیارت شریف علمداری کشمیر ژاری شریف تو زیارت شریف خواجہ نقشبند صاحب نے خواجہ بازر یہ عید نماز صبح 10:30 ادا کرنے آثار شریف لال بازر سپدی عید نماز صبح 8:30 ادا امام بارگاہ آیت اللہ یوسف بمنی یہ عید نماز صبح 8:00 ادا کرنے
مرکزی امام بارگاہ بڈگامی یہ 10 بجے امام باڑہ حسن آباد 10:30 بجے خانقاہ میر شمس الدین عراقی زیڈ بل یہ عید نماز صبح 8:30 بجے ادا کرنے عید الفطر کس موقع پر لیفٹیننٹ گورنر سان واریہ لیڈر تو شخصیت لکن عید مبارک کورمت لیفٹیننٹ گورنر منوج سنہان لکچ عید ہندس موقع پر لکن مبارک کورمت تو ونمت یہ بوڑ دہ اک سن خوشی بگراوان تمو دعا کورمت یہ مقدس دہ کرین پان ون رلت ملت آسنک رشتہ مضبوط تو کرین جموں کشمیر رل مل تمدن تو اتحاد کی جذبک احساس پید لیفٹیننٹ گورنر سند مشیر آر آر بٹناگرن جموں کشمیر کس عوامس عید مبارک کران امید بومز یہ متبرک موقع بنین عقید پائیدار کرنے علاوہ دائمی امن تو ترقی تو خوشحالی ہند بائس چیف سیکرٹری ڈاکٹر ارون کمار مہتن لکن عید مبارک کران تہند باپت نیک خواہش بائی مچ سری نگرک میئر جنید عظیم متون تہ جموں کشمیر خاص پاٹ سری نگرکین لکن عید الفطر کس موقع پہ مبارک کورمت ڈی جی پی دلباغ سنگھن تہ لکچہ عید ہندس موقع پہ لکن مبارک کورمت جموں کشمیر مفتی اعظم مفتی ناصر الاسلام لکن لکچہ عید ہندس موقع پہ مبارکباد پیش کورمت تو تمن کرک اپیل زی تم کرین حاجت مندن پریت قسمک مدد جمعیت ہمدانی سربراہ مولانا ریاض احمد ہمدانی تو دیمو مذہبی رہنماؤ تہ مسلمانن عید مبارک کورمت واریہ سیاسی لیڈرو تہ جموں کشمیر کین لکن عید مبارک کورمت یمن مز نیشنل کانفرنس صدر ڈاکٹر فاروق عبداللہ پارٹی ہند نائب صدر عمر عبداللہ نیشنل کانفرنس اقلیتی سلی ہند جگدیش سنگھ آزاد اپنی پارٹی ہند صدر الطاف بخاری پی ڈی ایف اک چیئرمین حکیم محمد یاسین جے ڈی یو اک پردیش صدر جی ایم شاہین پی ڈی پی اک ہر بخش سنگھ تو پردیش بی جے پی اک الطاف ٹھاکر شامل چھ انجمن شرعی شیانک صدر آغا سید حسنن تہ عالم اسلامس عید مبارک کورمت تمو دعا کورمت یہ عید یین اسہ ساروی باپت موجود پریشان کن صورتحال تو مصیبتو نش نجات خوشی ہیت ایس ایم سی کٹ دروازک کارپوریٹر آغا سید محمد حسینین تہ لکن عید مبارک پیش کورمت رمضان مبارک کا مہینہ جو ہم پہ سائے فگن ہو چکا تھا وہ ہم سے رخصت ہوا اور ہم عید الفطر کی تقریب سعید منانے جا رہے ہیں. میں اس موقع پہ اپنی طرف سے اور جموں کشمیر مسلم بسلہ بورڈ کی طرف سے تمام مسلمانوں کو اپنی دل کی امین گہرائیوں سے ہدیہ تبریک و تہنیت پیش کرتا ہوں. اللہ تعالیٰ سے یہ دعا ہے کہ عید ہمارے لیے باعث رحمت ثابت ہو. جموں کشمیر وقف بورڈ چیئرپرسن ڈاکٹر درخشاں اندرابی کور آز آثار شریف درگاہ حضرت بل زیارت مخدوم صاحب زیارت پیر دستگیر صاحب خانیار تو سید یعقوب صاحب سنوارک دور یت دوران تمو یمن زیارت گاہن مز عید نماز پرنے خاطر انتظامن جائزہ ہیوت تمو دیوت یمن زیارت گاہن مز تمام انتظامن حتمی شکل دن خاطر سارنی محکمن ہند طرف یکوٹ کوششن ہندس ضرورتس پہ زور یپر کور آز لیفٹیننٹ گورنر سند پرنسپل سیکرٹری نتیشور کمارن تہ درگاہ حضرت بل تو زیارت حضرت شیخ حمزہ مخدوم رحمت اللہ علیہ ہند دور تو پنس دورس دوران ہچک تتہ عید الفطر چہ تقریب سعید ہند حتمی انتظام سام تمو ہوت یمن زیارت گاہن اند پک صفائی ستھرائی بلا خلل بجلی تو چنہ آب سہولت آیتن تھاونس نسبت متعلق محکمو طرف فراہم کرنے سہولتن موقع پہ جائزہ تمو دت زائرن ہند باپت مناسب سہولت تو انتظام یقینی بناونک ہدایت ہپر ہس ڈپٹی کمشنر شپین سچن کمارن آز آثار شریف پنجور درگاہ شریف آر ہوم تو جامعہ مسجد شپین گچھت تتہ لکچہ عید ہندس سلسلس مز کرنا آمتن انتظام سام تمو دیت متعلق محکمن ہندین افسرن پہ زور زائرن ہندی سہولت باپت گچھن ساری انتظام کرنے یین یت زن نہ تمن کانہہ دشواری پیش یی ات اندر روز آز تہ سری نگرس ست ست مختلف قصبن مز عید ہندس سلسلس مز بازرن اندر لکن ہز وس دروس سری نگرس مز رود لوک آز تہ خریداری مز آوری تو تم آئی آز بیکری مٹھائی کوکر ماز تہ پلو مل ہیوان وچھن امہ علاوہ آئی لوک کوری بچن تہ زنانن خاطر بنگری ہیوان وچھن واریہن جائن آس زنانن تہ کوری ماز لاگناوان
خوراک تو صرفن ہند معاملن ہند انفورسمنٹ سکواڈن کور آز تہ سری نگر شہر کے مختلف علاقن مز بازرن ہند معائنہ یمک مقصد معیاری لازمی چیزن ہند دستیابی یقینی بناوین تو ناجائز نفع خوری پر قوبو پراون اوس مارکیٹ چیکنگ دوران آو چنمت بزنس یونٹن ہند معائنہ کرنے یمو مز شیطران قصور وار وان والن نش 163,000 روپین ہند رقم جرمان رنگ وگراونا آو ملکس مز جاری ویکسینیشن مہم تحت ونس تام کلوہم پٹ اک ارب 90 کروڑ 23 لاکھ کھت زیادہ ویکسین کرنا آمت یہ جانکاری صحت وزارت دزمت پتم 24 گھنٹن دوران کورونا وائرس 3,057 نئی معاملے برو کن آمت یل زن مزید 2,723 کووڈ بیمار شفا یاب سپد مت شفا یابی ہند قومی شرح 98.74% ووتمت یپر انڈین کاؤنسل آف میڈیکل ریسرچ سی ایم آر این ووت کووڈ کیسن مز حال ہریر یہ کورونا چورم لہر قرار دن سی ایم آر ایڈیشنل ڈائریکٹر جنرل سمیرن پانڈہن ووت حال کہ ڈیٹا نش پائی لوگمت کووڈ کیسن مس لہر آمت سو ضلع سوترس پہ آمت درست ریاست یا قومی سوترس پہ تصور کرنا یہ لیفٹنٹ گورنر سند پرنسپل سیکرٹری نتیشور کمارن کور آز یمہ وری چہ امرناتھ جی یاترائے باپت شردالو ہند خاطر مختلف انتظام ہند موقع پہ جائزہ ہن باپت بال تلک دور پرنسپل سیکرٹری یم امرناتھ جی شرائن بورڈک سی ای او تہ کور بال تل کہ بنیادی کمپک تو دومیل ایکسس پوائنٹ تہ روزن جائن ہند مجوزہ دور تو کرک یاترا جان پر منعقد کریں یقینی بناونے باپت روزن چی گنجائش مز ہریر کرنے باپت موقع پر جانکاری حاصل تمن ست ڈویژنل کمشنر کشمیر تو ڈپٹی کمشنر گاندربل تہ ورمل بانہال سیکشنس پہ آو آز اکہ نو ریل گاڑی ہند افتتاح کرنے یہ نو ٹرین 1600 ہارس پاورچ یس وادی مز ونکن چلان ریل گاڑیو مقابلہ زیادہ طاقتور نو ریلی ہزن خوبین مز سوارن خاطر زیادہ آرام اندرم شوبنائی تو سخت تیر نش بچن خاطر جدید قسمک اے سی ٹرانسمیشن نظام شامل امی علاوہ مسافرن ہند حفاظت خاطر سی سی ٹی وی کیمرا تہ ریل گاڑی مز لگاونا آمت وزیر اعظم وات یورپکین ترین ملکن ہند سرکاری دور کس گوڈنکس پڑاوس مز جرمنی ہز رازدانی برلن برلن واتس پہ کور تتہ بھارتی نفر نریندر مودی سند شاندار استقبال پت وون اکس ٹویٹس مز وزیر اعظم زی بھارتی برادری ہندین لکن ست سمکھن رود اک خاص وق تو بھارتس نبرم ملکن مز روزن والین پنن لکن ہندین کارنامن پہ ناز وزیر اعظم کرن آز شامس جرمنی ہندس چانسلرس ست کت بات تم کرن کاروبار لیڈرن تہ خطاب وزیر اعظم اعتماد وومت زہد امہ دور ست سپدن بھارت تو جرمنی درمیان دوستان تعلقات مزید مضبوط جرمنی ہند دور مکمل کرنے پتہ سپدن وزیر اعظم ڈینمارک سندس وزیر اعظم سندس دعوتس پہ پگہ کوپن ہیگن باپت روانہ نریندر مودی سند آس یہ ڈینمارک گوڈنک دور دور کس آخری پڑاوس مز ٹھہرن وزیر اعظم پیرسس اندر مختصر وقتس یتھ دوران تم فرانس کس صدر ست ملاقات کرن رجسٹرار آف کمپنیز کشمیر حامد بخارین کر آز سری نگر جموں کشمیر تو لداخ باپت آفیشل لکویڈیٹر سند حیثیت اکہ میٹنگ ہن صدارت میٹنگ مز آئی لکویڈیشن زیر التوا کیس زیر غور ان تو تم آئی وری کس اخرس تام انزراونے باپت فیصلہ نن فشریز محکم پنن مختلف خدمت مز ہریر کرنس مز لگت امی کت ہز باپت کر فشریز محکمک ڈائریکٹر ارشاد احمد شاہن تمو ووت محکمن گاڑ ہزن سان تمام تعلق درن اینجلنگ پرمٹ کان چیئر لاگنے ورائے فراہم کرنک فیصلہ کورمت ناظرین اسن اجازت گڑ کرو وہ افطار کینسر سوسائٹی آف کشمیر کینسر سے جوج رہے غریب اور نادار مریضوں کے لیے مفت علاج و معالجے کا منفرد مرکز آپ کے صدقات خیرات اور زکوٰۃ کا مستحق اور معتبر ادارہ آپ اپنے رکومات ہمارے اکاؤنٹ نمبر SB 6000 جے اینڈ کے بینک ریزیڈنسی روڈ میں جمع کر سکتے ہیں یا ہمارے دفتر واقع لال نگر چاند پورا تشریف لائیں سری نگر اور مضافات میں روزہ کھولنے کا وقت ہو گیا ہے افطار کیجیے اللهم لتوفيت وبك آمنت وعليك توكلت وعلى